السلام علیکم۔ جی، منا یک حالے گونے، حال چو اے وڑ ایں کہ یک گدے گاریں اسٹار پلسا، مرچی گار بوتا اسٹار پلسا۔ گدے رنگ ناسی اور آئیے سبرے دوچ زویا گلا، رنگ پہ رنگی پیت جتا، زویا گلے آئیے دوچ اور آ اسٹار پلسا بیال بوتا۔ دکان یہ دکان نو اللہ بزاں دکان والے چست کتا ایر کتا، اللہ بزاں یکے گدانی گوما یا پھر آئیے سامان چیز ایر بوتگ، یکے برتگی گوں بے خیالی ہو سکتا ہے۔ اور من لوٹی کہ اگاں اے گد در کپت، اے گدا وقاری دکان، اسٹار پلس وقاری دکان سر بکنے اور گوشگ بہ بی کہ اے گد جسکیانی گدیں۔ ہمے حسابا اگاں کسے ءَ را در کپت اے گد، اے گدا ہمودا اسٹار پلس ءَ وقاری دکان ءَ ایر بکنے۔ برائے مہربانی اے وائس ءَ منی دیما گوازینے، چیا کہ اے یک پوریں سوٹے، اے گد نہ کہ کپی چنڈی، کپی چنڈی بھی نہیں، مرچی کشتا چہ مشین ءَ چہ اے پوریں گدے، اے گدا پلیز، پلیز ہر کسی کرائیں، سری بکنتیں وقاری دکان ءَ اور بگوشی کہ اے جسکیانی گدیں۔ اور یک فارورڈی ءَ چہ باز منا شمارا ثواب رسی اور منا فائدہ رسی۔ فائدہ ہمیش بی کہ منا وتی گد رسی اور ثواب ہمے بی کہ شما دیما راہ دیان کنے، آئی ءَ چی شمارا ثواب رسی۔ پلیز، پلیز، ایشا وتی سجیں گروپ ءِ توکا شیئر بکنے تاکہ اے حال سجینا سر بہ بیتیں اور اے گد ہم در بکپی۔ اللہ کہ اے گد در بکپا، چیا کہ پوریں سوٹے اور اے سوٹ پوریں عید ءِ گیں دوتکا تیار کتا۔ ظاہر ہے باز پیسہ وارتا، کمو پیسہ نہ وارتا۔ Please share.